جی بیٹا۔ چاچو، میں تہاکوں پہلے ہی آکھے، ہݨ تساں میݙے تے بھروسہ کرو یا نہ کرو، او ہک ہݨ تہاݙی آپدی ہے، کیونکہ میکوں پتہ لڳ ڳئے کہ ساݙا کیڑھا سڄݨ، کیڑھا دشمن تہاݙے نال رابطے ہے۔ جیویں تہاݙے دشمن ہن، سڄݨ ہن، اونویں ساݙے وی ہن۔ ݙیکھو بیٹا، ثبوت، پروف، ایویڈنس سارے تہاݙے کول ہی ہن، ایہ سمجھ ہے ڳالھ۔ اور تہاکوں ساݙے ذریعے تھیندے پئن، میں تہاݙی ڳالھ ایہ کر سڳدی ہاں، لیکن میں وی کلمہ بھر تے آہدی ہاں کہ ساکوں پتہ کائناں ہئی اے ݙوہیں اے قدم چیندے پئن۔ اور ایں ٹائم اساں وی انہاں کوں ڳولیندے پئے ہیں، انہاں دی پوری جانچ پڑتال اچ ہے۔ میݙا ابو وی نہیں منیندا ایں دے اتوں، ایں وجہ توں اساں تہاݙے اتے کوئی ڳالھ نہ سے کریندے پئے۔ جݙݨ میں تہاکوں آکھا ہئی کہ چاچو اساں تہاݙے گھر آندے سے، اݙاں ایہا وجہ ہئی تئیں اساں آندے ہاسے۔ میݙا ابو نہیں منیندا پیا، اساں تہاکوں پریشان نہیں کیتا۔ ݙیکھو بیٹا، اے غلط بات ہے نا، ایہ سمجھ ہے ڳالھ آ، جو وی مسئلے ہن، معاملات اوندے انڈر گراؤنڈ توں ہی، میری بیٹی the number تہاں کنوں ڳئے، میری مظلم تہاں وے۔ اے آہدے پئے وے نا، چاچو ہک منٹ ڳالھ سݨ، جو تساں اے آہدے پئے وے نا کہ تساں اوندے نال رابطہ کیتے یا میں انہاں کوں آکھے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، میݙی نہ اے سوچ ہے انہاں کوں گندے راہواں تے لاوݨ آلی، اور نہ ہی میں انہاں ݙوہاں کوں آکھے بھی تساں اے کم کرو۔ ݙیکھو بیٹی، نمبر تہاݙے ہتھوں اوندے کول ڳیا پئے، اوندا نمبر ایندے کول کائنا ہا۔ میݙے ہتھوں نہیں ڳیا، اڄ میں تہاکوں حقیقت کھول تے ݙساں، انہاں دا ٹک ٹاک تے آپس وچ رابطہ تھیا ہئی، بعد وچ میکوں نمبر ملیا، بعد وچ میݙی انہاں نال ڳالھ تھئی۔ اور اے میں تہاکوں جھوٹ ٻولا ہے کہ میݙی او دوست ہے تے میݙے نال ایندے نال رابطہ تھیا۔ بیٹا، اساکوں تاں توں سݙوائے، ساݙے واسطے توں ہی مہرا، ٻیا کوئی کائنی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، میں سمجھ سڳدی ہاں۔ ٹھیک ہے، میں اونکوں آکھاں لیکن تہاں ساݙی بچی کوں واپس کرو، واپس کرو، ایہ سمجھ ہے ڳالھ، واپس کرو۔ ایہ پوری دنیا تہاݙے پچھوں لڳ ڳئی ہے، پوری دنیا ہݨ تہاݙے پچھوں لڳ ڳئی ہے، آل دنیا دے وچ تہاݙا نمبر پھیل ڳئے، سب کجھ تھی ڳئے۔ بچی کوں جلد توں جلد میݙے کول پڄاؤ، جو کجھ ہی کیتی کرو، نہ تاں وݙے زور دے پھٹسوں، میݙی بچی کوں کجھ تھی ڳیا۔ کل کوں میکوں اے نہ آکھیں بھی بیٹا تاں انکل میکوں توں کائنا ݙسیا بھی، آل دنیا تہاݙا ہسٹری وچ ویندا پئے۔ ہک منٹ، ہک منٹ ڳالھ سݨو، میں وی تہاکوں ایہو آہدی پئی ہاں کہ پریشانی جیویں تہاݙے واسطے ہے، ساݙے واسطے وی ہے۔ نقصان تہاݙا تھیسی تاں نقصان ساݙا تھیسی، تاں اتھوں وی تاں پریشانی آلی ڳالھ، نقصان اتھوں وی ہے، کیونکہ ساݙے دشمن تہاݙے نال رابطہ کر تے کریندے پئن تاں ݙوہاں دا ہی نقصان ہے۔ میرے کول کوئی تہاݙے دشمن کائنی رابطہ کریندے پئے۔ ݙیکھو میری ڳالھ سݨ، رابطہ جیڑھا ہے نا، میں تہاݙے کول ہوں ݙینہہ رات دا کال کیتی ہم، تیرا نمبر بند تھی ڳئے، لوکل کال تیرا نمبر بند تھی ڳئے، میں تہاݙے کول فون کرݨ واسطے ہم، نمبر تہاݙا بلاک کیتا ڳئے۔ آپدے رشتے دار ہن جیڑھے تہاݙے نال رابطے اچ ہن، میں جیویں تہاݙے نال میݙی ڳالھ تھئی ہے، میݙیاں وائساں جیڑھیاں تہاݙے در ڳئیاں، تساں اوندے در سینڈ کیتیاں ہن، او فوراً ہی میݙے در سینڈ کیتیاں۔ میری ڳالھ سݨو، میں تاں ہوں کنوں پچھے ہم نا، میں تاں میری بچی، جی۔ پریشانی ہے، چاچو تساں سمجھدے نہیں وے پئے، تساں غلط آہدے پئے وے، قسم خدا دی ساکوں تساں ایہ کریندے تہاݙا لا الہ الا اللہ محمد رسول، تہاݙا بھائی ہوں ݙینہہ توں غائب ہے کائنی، ہوں ݙینہہ توں بھائی ہے غائب کائنی۔ بس، ولا۔ سارا ڈیٹا تہاݙا ٹریس تھی ڳئے، تہاݙے واسطے مشکل ہے، ابو کوں آکھو برائے مہربانی کر تے میری بچی بازیاب کر تے کراچی پڄاؤ۔ ساݙے واسطے نہیں مشکل، صرف ساݙے واسطے نہیں مشکل، ݙوہاں گھراں واسطے ہے۔ اگر تھوڑا جیہاں صبر کر تے، تحملی کر تے معاملے کوں کریسو تاں حل تھی ویسی۔ جی ہݨ تساں الزام لا تے میݙے تے آہدے پئے وے کہ پتر تے بیٹا تیݙے ایندے تے، اے تہاݙی غلط ڳالھ ہے۔ بیٹا، میرے سامݨے تاں مجرم تہاں ہے وے نا۔ بیٹا، میکوں تاں تہاں سݙوایا، میں تہاکوں ہوں ٹائم منع کیتا ہم۔ تہاں میکوں نہ سݙواؤ ہوں ٹائم، میکوں تہاں ہوں ٹائم نہ سݙواؤ نا، اے تاݨی معاملات نہ تھی وینا۔ سارے تے دنیا پہلے ہن پئے۔ بیٹا، میری ہݨ مجرم تاں توں ہی نا، تے میکوں تاں جیڑھا بندہ پچھدے ٻیٹھے، آل سوشل میڈیا تے ٻیٹھوں، تاں میں تاں تہاݙا ناں گھندا ٻیٹھاں نا، میکوں ہی لڑکی سݙوایا۔ میکوں ہی لڑکی سݙوایا، میں غلط ڳالھ تاں نہیں کریندا ٻیٹھاں نا۔ میرے کول تاں تہاݙے تاں سارے ایویڈنس، پروف، آئیڈیاں، شناختی کارڈ، ٹوٹلی ریکارڈ پیا پئے، ایہ سمجھ ڳالھ۔ آل دنیا دے وچ پھیل ڳئے، آل دنیا دے وچ۔ اے نہ آکھے بھی عامر آکھے میں بھی سمجھدار ہاں، سیاݨا، جو کجھ ہاں، سیاݨا ویندے جیڑھا او ثبوت چھوڑ تے ویندے۔ بچی بہرحال ہوں کنے ہے، جتھاں ہی وی ہے، سارا کجھ پتہ ہے، اوندے دوستیں کوں وی پتہ ہے، سارا کجھ پتہ ہے۔ کوئی میں اے نہیں آہدا پیا، میری تہاݙے گھر دا بندہ غائب تھئے، تہاں صبر کریسو؟ اٹھواں ݙینہہ میں ویڈیو لیندا ٻیٹھاں، اٹھواں ݙینہہ ویڈیو، اڄ میری دھی کوں اٹھواں ݙینہہ تھیندا پئے۔ اٹھواں ݙینہہ اڄ میری دھی کوں۔ اساں وی ڳولیندے پئے سے، جیویں تساں پریشان ہیوے، اساں وی عامر واسطے اتنے ہی پریشان ہیں۔ اگر رل مل تے صبر کر تے رلے رل تے ڳلیسوں، کوئی معاملہ کریسوں تاں تھی ویسی۔ ہݨ جیویں تساں ساݙے اتے ایہا کر تے بھی ایہا کیتی ٻیٹھے۔ ݙیکھو ثبوت، ݙیکھو میں ایہ ڳالھ نہیں کریندا پیا بغیر ثبوت دے، ثبوت ٹوٹلی سارے تہاݙے کول ریکارڈ آیا رکھے ہن، اساں سارا کجھ کم اوکے کروائی ٻیٹھوں۔ صرف میں پیار نال آہدا پیا میری بچی بس واپس کرو۔ ہک بچی ہے، اگر تساں اچھی زندگی چاہندے، اچھا مستقبل چاہندے وے، ایہ سمجھ ڳالھ۔ ایہ بات تیزی نال پھیلدی پئی ہے، وائرل ویڈیو ویندی پئی ہے، میرے نال نیوز آلے، ہر چیز آلے، یعنی کہ رابطہ کھڑے کریندن، صرف میں تہاݙی عزت کوں ݙیکھ تے چپ کیتی ٻیٹھاں کہ توں وی کہیں دی لڑکی ہیں، توں کہیں دی بیٹی ہیں۔ تیکوں پتہ 4 لکھ بندہ میکوں ݙیکھ ڳئے، میرا اتنی سوشل میڈیا تے اتنی ویندا پئے نام، ہائی فائی تے ویندا پئے، رات نہیں میرا من نہیں پیا۔ جیڑھے ویلے تہاݙا سارا کو ریکارڈ چلے سامݨے ہوسے، میکوں میڈیا آلے کائنا سݙیسن، بھلا میں ڳالھ کائنا کریساں، میں تحمل کیا، میرے کول رات نہیں فون آندے پئن، نیوز آلیں دے، جیو نیوز، آل دنیا کوں فون آندا پئے، تہاݙی بچی کتھاں ہے، تہاݙی بچی کتھاں ہے؟ میں صرف تیری عزت دے پچھوں بیٹا میں چپ کیتی ٻیٹھاں، کیونکہ میں تاں اپݨی عزت گنوائی ٻیٹھاں۔ مہربانی کر تے میری بچی توں بازیاب کروا تے واپسی اتھاں پڄا۔ چاچو، تہاݙا احسان ہے، تساں اتنا ساݙے واسطے کیتی ٻیٹھے وے۔ میں وی تہاکوں سوشل میڈیا تے ڳالھ پھیلݨا پریشانی تہاݙے واسطے، ساݙے واسطے مشکل جی۔ بیٹا، بات پھیل ڳئی ہے، صرف میں جی۔ ڳالھ سوشل میڈیا تک نہ ونڄے، او زیادہ بہتر ہے۔ اور میں تہاکوں بار بار ایہو آکھے، میں قسم کھانی ہاں، میں وعدہ کرینی ہاں، اساں وی ڳلیندے پئے انہاں کوں، جیویں ساکوں پتہ لڳسی، اساں تہاکوں ݙسیسوں۔ بیٹی، ٹھیک ہے، ٹھیک، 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 جی، جی، جی۔ جیڑھے بندیاں نال تساں رابطہ کریندے کھڑے وے، تہاکوں او غلط راہ تے گھن ویسن، تساں میݙی ڳالھ یاد رکھائے، دشمن تہاݙے۔ بیٹا، میری ڳالھ سݨ، میں انہاں دی راہ تے نہیں ویندا۔ ݙیکھو، تہاݙا بھائی وی غائب ہے، میری بچی وی غائب ہے، ٹھیک ہے؟ میں تہاکوں پروف تہاݙے کول سینڈ کیتے ہن کہ بھئی تہاݙے بھائی the number ہے یا کائنا، میرے مالک انہوں پیسے وغیرہ انہیں سینڈ کروائن، انہیں میکوں پروف ݙتے، پہلے میں کائنی آواز اٹھائی۔ سدھی جی ڳالھ ہے، پروف تہاݙے کول آندے پئن، تہاݙے کول ڳئے، میں تہاݙا بھائی وی انہیں توں غائب ہے، ایہ سمجھ ڳالھ۔ نمبر ٹوٹل تہاݙے ابو دے بند ہن، تہاݙے بند ہن، ٹوٹل پورے خاندان دے بند ہن۔ میں صرف ݙیکھ، میں عزت گنوائی ٻیٹھاں، میں صرف تہاݙی عزت دی وجہ کوں چپ کیتی ٻیٹھاں۔ میرے کول، تہاکوں پتہ، تہاݙے پورے خاندان ٹوٹلی تصویراں، I D card, سارا کجھ موجود ہے۔ اور سی پی آر سارا کجھ میرے کول موجود ہے، تہاݙے گھر وی آ تے کھڑ سڳداں۔ ایہ سمجھ ہے ڳالھ۔ سارا کو ٹوٹلی جھوٹ ٻولے ڳن بیٹا، میں صرف تیری عزت کوں ݙیہدا ٻیٹھاں کہ میری بچی دی عزت جیاں غائب تھی نا، ایہ تہاݙی وی بے عزتی لڳ تے دنیا تے تساں ہی منہ چاوݨ جوڳے کائنا رہسو۔ میری بلتی بیٹی کوں جتنا جلدی ہو سکے۔ ہک منٹ ڳالھ سݨو، تہاݙا احسان ہے، تساں کیتی ٻیٹھے، لیکن ڳالھ سوشل میڈیا تک ساݙی ونڄݨا اے ٻہوں وݙی ہے، ٹھیک ہے؟ میں تہاݙے نال پہلے تہاکوں آکھی ٻیٹھی ہاں کہ تہاݙی بیٹی تہاکوں ضرور ملسی۔ فوری جتنی جلدی ہو سکے جلدی کرو بیٹا، میں اپݨی عزت گنوائی ٻیٹھاں، میں تیرے تے چھوڑیندا پیاں۔ باقی سوشل میڈیا تک ساݙی ڳالھ ونڄݨا یا ساݙی او ونڄݨا، اے اگر پریشانی ساکوں ہے تاں پریشانی تہاکوں ہے، اے میں تہاکوں آہدی پئی ہاں۔ بیٹا، جیلے میکوں بیٹی، میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ بیٹا، اگر میکوں بیٹی نہ ملسے تاں میکوں تاں مجبوراً سوس کریندے پئن اٹھواں ݙینہہ سوشل میڈیا کوں بھئی توں کیوں نہیں ݙسیندا پیا۔ میں تہاݙی عزت۔ تہاݙی بیٹی تہاکوں ملسی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، میں تہاݙے اتے یقین کریندا، میں تہاݙی تے ݙیکھ، میری دھی جیں نا، توں میری دھی ہیں، میں صرف تیری عزت رکھی ٻیٹھاں۔ ابو آکھے، ٹھیک ہے، نہیں، میں تہاکوں ابو آکھے، اڳاں ہݨ تساں یقین کرو یا نہ کرو، یا لڑائی کرو ہک ٻئے نال، فساد ودھاؤ، فساد، لڑائی، شر جو ہوندے، او تساں خود سمجھ سڳدے وے، ٹھیک ہے؟ ہک ٻئے نال لڑسوں، جھڳڑسوں، معاملات ودھ ویسن۔ بہتر ہے کہ آپاں ہک ٻئے نال صلح صفائی نال، طریقے نال چلسوں، او زیادہ بہتر ہے۔ دشمنی اچ ہک ٻئے دا کوئی فائدہ کائنی۔ اور اے ساݙے دشمن ہن جیڑھے تہاݙے نال رابطے وچ ہن اور تہاکوں اے بھڑکیندے پئن، کریندے پئن۔ لال بیٹا، میکوں او نہیں بھڑکیندے پئے، میکوں بیٹا، او میں اتنی بچہ کائنی، میں اگر بھڑکݨ والا ہاں نا، میرے کول سارے ایویڈنس ثبوت ہن، میں تہاݙا ناں گھن سڳدا، آکھ سڳدا، میں ولائی تہاݙی عزت، میں تہاݙی ولائی کڄی ٻیٹھاں۔ ݙسو میں تہاݙے خاندان دا کتھوں ناں گھدا، میکوں تاں جیڑھا نمبر گھندا ٻیٹھے، ایویڈنس ثبوت سارے تہاݙے کول، آل دنیا دے وچ تہاݙا نمبر پھیل ڳئے، I D card پھیل ڳئے، سارا کجھ تھی ڳئے۔ تساں کتھیں منہ چا تے کتھیں بھڄݨ جوڳے کائنی وے۔ میرے کول نیوز آلے ساری آل دنیا رابطہ کریندی پئی، آل دنیا کوں تہاکوں پتہ ہے بچی وائرل ہے۔ وائرل ہے۔ انہیں بچی کوں کوئی نقصان ݙتا، کجھ ہی کیتا، آئی اساں تہاݙا پورا خاندان کائنا بچسے۔ اے وی یاد رکھے جے وے۔ اور جتھوں نظری نہ آئی، انہیں کوں گولی مریسن۔ جتھے میں او تہاکوں آہدی پئی ہاں، جیڑھی چیز ہݨ تہاکوں نظر آندی پئی ہے نا، اگر دشمنیاں ودھاؤں تاں دشمنیاں ودھ ویسن۔ بہتر اے ہے کہ ٻالاں غلط قدم چاتا ہے، اور میں کلمہ بھر تے آہدی ہاں کہ اساں انہاں دے گھر وچوں کوئی بندہ اے سپورٹ کرݨ واسطے راضی کائنی کہ تساں اے صحیح کیتا ہے۔ میں صرف تیری، بیٹا، تیری عزت دی وجہ کوں چپ کیتی ٻیٹھاں۔ جی اچھا، میں تہاݙی عزت دی پچھاں چپ کیتی، میں اپݨی عزت گوائی ٻیٹھاں۔ میں اڄݨ وی ݙیکھو دبے دبے الفاظ وچ آہدا ٻیٹھاں، میں کوئی چیز وی ٻاہر یعنی کہ نہیں کڈھیندا پیا۔ اے سمجھ سے بندے کوں آکھیں بھئی انہیں بندے تے میرے کوں، جی، جی۔ چاچو، میں تہاݙی سمجھ سڳدی ہاں۔ ہݨ اگر او غلط قدم چا کھڑن، شرمندگی تہاکوں ہے، لیکن اگر اولاد غلط قدم چیندی، اوندے وچ ماء پیو دا ہی ہوندے، بھئی ماء پیو کوں شرمندگی اٹھاوݨی پوندی۔ انہاں کوں تساں کرن کوں تاں نہیں آکھنا توں اے غلط قدم چا۔ بیٹا، اے اتھائیں آئے تے اتھوں گھن تے ڳئے نا میرا بیٹا۔ ثبوت، ایویڈنس، سارے پروف چاہیے بیٹا۔ عامر اتھوں ڳیا ہی کائنی۔ بیٹا، اتھوں ہے، سارے بندے ہی ہن، تیرا گھر والے ہی ہے، سارا کجھ ہی ہن۔ عامر کراچی لاتی کائنی، کراچی دے ایریا وچ وی کائنی آیا۔ بہرحال جیڑھا بندہ ہے بیٹا ملیا ہویا ہے، ہوں توں بعد ویڈیو غائب ہے، سارے ایویڈنس، سارے ثبوت تہاݙے کول ویندے پئن، صرف میں تیری عزت۔ سوشل میڈیا تک ڳالھ نہ ونڄے، ہݨ آپاں ݙوہاں واسطے، آپاں ݙوہاں فیملی واسطے بہتر ہی ہوئے۔ بہرحال میکوں اڄ دے ݙینہہ اچ گھنٹے 2 گھنٹے جیئں کرو، رابطہ وغیرہ کرو، ٹھیک ہے؟ نہیں، میکوں تھوڑا تساں ٹائم ݙیوو، میݙے تے اے پریشر نہ پاوو کہ میکوں اڄ دی ݙیہاڑ اچ، کیونکہ ابو میݙا، امی میݙی، میݙی امی رو رو تے، تہاکوں پتہ تہاݙی بیٹی انہاں دا بیٹا ہے اور او ݙوہیں غائب ہن، تاں او پورا حال او وی کیتی بیٹھی ہے۔ ابو میݙا اتنا پریشان ہے، اتنا پریشان ہے، جیویں تہاݙے دل تے گزردی پئی، او وی اتنا ہی ہے۔ اس طرح دے معاملے کوئی آسان ڳالھ نہیں ہوندی، او وی ڳولیندا ودے۔ بیٹا، ڳولے تاں نمبر بند نہ ہوون۔ تواں میرا نمبر کال ہے رات دی، تواں میرا نمبر کر۔ ایہا چیز ہے، ایہا چیز ہے، جیلے کوئی تھی ویندی ہے، پہلے ابو بس غصے تھئے، ساریاں نال ساݙے نال تھئے کہ تہاکوں پتہ ہے، جیویں تساں اور ساکوں آکھے بھئی انم کوں پتہ ہے۔ حالانکہ میں کلمہ پڑھ تے آکھے کہ میکوں انہاں ݙوہاں دی اے قدم دا پتہ کائنی، اے کرݨ والے ہن یا اے کریسن۔ ساݙے گھر وی ایویں ہی فساد مچی ہوئے، ایویں ہے بھئی تساں رابطے چ آوے ہی نہ آوے۔ میں تاں غلطی ایہا تھئی ہے کہ میں انہاں نال رابطہ کیتا، انہاں نال ڳالھ کیتی، لیکن میݙی تقریباً کوئی 7، 8 مہینیاں توں کرن نال ڳالھ کائنی تھیندی پئی۔ جو کجھ تھئی ہے، یقین کرو سے تہاݙے تے بھروسہ کر تے میں بچی کوں ڳالھ کراݨ ݙیندم۔ جیڑھے ویلے میں تہاݙے گھر توں ݙیکھ تے آیم، تہاݙے بھائی دے حال احوال ݙے تے آیم، میں اوں توں بعد بچی کوں وی ڈانٹیا، میں کہیں بچی لڑکی نال تیں ڳالھ کائنی کرݨی۔ صرف اونکوں میں اتنے الفاظ وچ آکھیا۔ آپ دی جگہ، جی ہاں، بالکل تساں آپ دی جگہ ٹھیک آوے، لیکن ہݨ تساں تھوڑا جیہا صبر رکھو، اللہ پاک کرم کریسی تے زیادہ کوئی مشکل نہ پیدا تھیسی۔ تو تھوڑا جیہا تساں ٹائم ݙیوو، سوشل میڈیا تک ڳالھ جیڑھی ہے او نہ ونڄے۔ جیڑھے لوگ چلو ٹھیک ہے، ٹھیک۔ رکھدے بیٹھے نا، ایندا جیڑھے لوگ تہاݙے نال رابطے رکھدے بیٹھے، اے تہاکوں وی نقصان والی سائیڈ تے گھن ویسن، ساکوں وی نقصان والی سائیڈ تے۔ ساکوں پتہ ہے کہ اے کتنے عزت دار لوگ ہن اور انہاں وچ کیا ہے۔ چلو ٹھیک ہے بیٹا، میں تہاݙا فون دا انتظار کریندا بیٹھاں، ٹھیک ہے۔ اتنی سوچو، اتنی سوچو تساں بھئی اگر میݙی تاں تہاݙی ڳالھ تھئی ہے، وائس تھئی ہے، تساں انہاں کوں سینڈ کیتی ہے، انہاں فوراً میکوں کیتی ہے۔ ݙیکھو بیٹا، تہاں منیندے نہیں وے نا، ڳالھ تہاں منیندے نہیں وے، تہاں آہدے وے میں کنے کائنی، میݙے کول تاں ایویڈنس جیڑھے نا تہاݙے بھائی دے آندے پئن اور میݙا رابطہ تہاݙے نال تھیا۔ میکوں تاں دنیا سوال پچھدی بیٹھی، میݙی عزت ڳئی پئی ہے۔ میں تاں ہݨ کہیں کوں گھر سݙ آواں تے میکوں تاں، میں ہݨ کہیں کوں تہاکوں گھر سݙ آواں، توں شک میݙے اتے کریسیں نا۔ شک کون کریسے؟ بچی تاں توں آکھے۔ جیڑھیاں وائساں تے ہݨ اپݨی ڳالھ تھئی ہے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک۔ میں تہاکوں آکھاں، میں کہ چاچو جی تساں پریشان نہ تھیوو، اوہے وائساں ہݨ اوندے کول ڳئیاں۔ ٹھیک، ٹھیک۔ جی ہاں، تساں انہاں اندر سینڈ کیتی ہن، میں تہاکوں ایں واسطے آہدی پیاں، مہربانی کرو چاچو، میں تہاکوں کلمہ بھر تے آکھیا میں اور وعدہ کیتی بیٹھی ہاں۔ آپاں رل مل تے صلح صفائی نال اگر کوئی قدم چیسوں تاں او صحیح ہوسی۔ دشمن تہاݙے ہن، ساݙے ہن۔ چلو ٹھیک ہے۔ دشمناں دا رابطہ تھیندا پئے تہاݙے نال۔ چلو ٹھیک ہے بیٹا، جلدی بس رابطہ کرو میری بچی۔ رابطہ ختم کریسو تاں اپݨے کوئی ہے، کیونکہ انہاں تہاکوں بھڑکا بھڑکا تے تہاݙا بیٹا، میں انہیں نال بھڑکاوݨ نال بیٹا، میں انہیں تے نہیں آندا، میں بچہ کائنی۔ میں ݙیکھ تہاݙی عزت ولائی تہاݙی رکھی بیٹھا، جے میری دھی دی بےعزتی تھی پئی ہے، میں بھڑکاوݨ چاہواں تاں میرے کول ایویڈنس پروف ہن۔ تہاݙیاں تصویر ہن، پورا ٹوٹل ریکارڈ کرو۔ بیٹا، میکوں ہݨ تہاں پروف نہیں وے ݙیندے پئے نا، تہاݙے کول بچی ہے، تہاݙے بھائی کول ہے، میں تاں ایں وجہ کوں آہدا پیاں بھئی میرے کول میڈیا والے رابطہ کرن، میرے کول پریشر پاتی بیٹھن، پریشر پاتی بیٹھن میڈیا والے۔ ساݙے بھائی کول ضرور ہے، ساݙا بھائی وی اتھوں لاپتہ ہے، ساݙے بھائی کول ضرور ہے، لیکن میں تہاکوں سچویشن ݙسی ہے کہ اساں وی اوکوں ڳولیندے پئے ہیں، اوکوں چھان بین کریندے پئے ہیں، جیویں ساکوں پتہ لڳسی اساں تہاکوں ضرور ݙسیسوں۔ چلو ٹھیک ہے۔ ول تساں اگر بھروسہ نہ کرو، ایویں ہک ٻئے نال لڑائی جھڳڑا کرو۔ بیٹا، میکوں بھروسہ ہے، میکوں بھروسہ ہے، بیٹا، میکوں بھروسہ ہے، کوئی اے ڳالھ نہیں۔ بہرحال، میکوں جلدی ڳالھ کرو بچی نال، اے سمجھ ہے ڳالھ۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تساں اے نہ آکھو بھئی ہݨ گھنٹے دا ہے، ݙو دا ہے، ہݨ میݙے کول تاں او کائنی ٻیٹھی نا بھئی میں تہاکوں ڳالھ کروا ݙیساں۔ ایہا چیز آکھی میں بھئی ڳولیندے پئے ہیں، اساں وی کریندے پئے ہیں، تھوڑا جیہا ٹائم ݙیوو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے بیٹا، ٹھیک ہے، ٹھیک ہے، صحیح ہے۔ جی۔ ٹھیک ہے۔ اور آنٹی دی طبیعت کیویں ہے؟ آنٹی دی طبیعت ݙاڈھی خراب ہے، اے سمجھ ہے ڳالھ۔ اوکوں تاں دنیا والے طعنے ݙے تے جیڑھا کجھ مالک ہوئی توں ہی، او تاں موئی ٻیٹھی ہے۔ اچھا، چھوٹے دی؟ چھوٹا تاں او یاد کر کر تے اوہی شودا روندا ودے، ہݨ ٹھی روندا پئے۔ نہیں، نہیں، جیڑھا ہݨ چھوٹا ہے بالکل سارے۔ اوہی روندا ودے، جلے اٹھدے ادھی ادھی کریندے، سویلے اٹھدی تے اوکوں چیندی، او جلے ایویں روندے تے ادھی ادھی کریندے۔ ٻالیں دا تیکوں پتہ ہے، ہاں تاں پہلے پٹیجݨ پئے ویندے اولاد دا۔ جی ہاں۔ جی ہاں۔ چلو ٹھیک ہے بیٹا، توں اپݨا کم جاری رکھو، ٹھیک ہے۔ چاچو یقین کرو، قسم خدا دی، ساکوں وی اتنی ہی تکلیف ہے اور اساں وی اتنے ہی پریشان ہیسے۔ بالکل۔ جی ہاں۔ بس توں سب پتہ کر تے فوری ݙسو، ساݙی بچی بازیاب کروا ݙیو، ٹھیک ہے؟ تہاݙی ہے مہربانی۔ جی ہاں، ضرور، ضرور۔ چلو ٹھیک ہے بیٹا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک، ٹھیک چاچو جی، اللہ حافظ۔ اوکے۔